يا رسول الله حق چار يار. هن کي پاڻيء جي ضرورت هئي، پاڻي پئي ڳوليائين، پاڻي هن کي ملندو. پر توهان ڊوڙو، او حاجيو، حج تي وڃڻ وارؤ، او عالم هجو، زاهد هجو، متقي هجو، پرهيزگار هجو، ڪير به هجو توهان کي به ڊوڙڻو آ. حضرت فاروق اعظم کان روايت آ، ترمذي شريف جي اندر نبي پاڪ عليه السلام جي لاء چون ٿا، حجة الوداع جي موقعي تي مان پنهنجي اکين سان پاڻ نبي پاڪ عليه السلام کي ڏٺو، صفا مروي جي وچ تي محمد ڪريم ڊوڙي رهيو هو. حضور کي احرام ٻڌل هو. هڪڙو ڪلهو مبارڪ نبي پاڪ جو ظاهر هو، ائين پئي چمڪيو جيئن چوڏهينء جو چنڊ چمڪندو هو. الله الله! منهنجي پياري حبيب کان وڌيڪ ٻيو آهي ڪو؟ حضرت نبي پاڪ کي خدا فرمايو، سهڻا تون به هتي ڊوڙون پاء، حضرت هاجره جي به سنت ٿئي ته محمد ڪريم تنهنجي به سنت ٿي وڃي، امت کي ڊبل فائدو ٿي وڃي حضور ڪريم جي سنت جو، ڇو لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة، حبيب پاڪ جي ذات به ڊوڙي پيا ڏيکارن. او منهنجا دوست، هو پاڻيء جي تلاش لاء، پر اسين گناهن جي لاهڻ جي لاء. اسان جا گناهه لهن، خدا تعاليٰ اسان جون خطائون معاف فرمائي. الله تعاليٰ بي بي صاحبه جي پيرن واري جاء کي شعائر الله ڪري ڇڏيو. اڙي جاٿي الله جي ٻانهڙيء جا پير لڳن اها الله جي نشاني. جبل تي لڳن ته جبل نشاني، واديء ۾ لڳن ته وادي نشاني. خدا فرمايو ته جاٿي ويچارڙي عورت آهستي آهستي پئي چڙهي اتي توهان به آهستي آهستي چڙهجو. جاٿي ماٿري هي، زمين هموار هي، ڊوڙي پئي تيز، توهان به اتي تيز ڊوڙو. پر جنهن جاء تي هلندي هيء پوئتي پئي واجهايائين ته پاڻي من لڀي، توهان به پوئتي واجهايو ته گناهه بخشان. او منهنجا پيارا ڀاء، منهنجا دوست، هاڻي مون کي ٻڌاء ته سهي ته خدا پاڪ کي پنهنجن پيارن جون جايون پياريون آهن يا نه؟ قصو مختصر، بي بي صاحبه ست چڪر پورا ڪيا، صفا کان مروي ڏي، مروي کان صفا ڏي، ست چڪر جنهن وقت ۾ پورا ٿي ويا، الله تعاليٰ حضرت اسماعيل عليه السلام کي حڪم ڪيو آ، جبريل وڃ تون وڃي اسماعيل کي چئو ته پيارا کڙي چورڻ تنهنجو ڪم آ، زمين کي ڦاڙي پاڻي ڪڍڻ مان الله جو ڪم آ. حضرت اسماعيل عليه السلام کي حضرت جبريل امين اچي پيغام پهچايو آ، او الله جا نبي! پنهنجي پير کي چور، پنهنجي کڙيء کي چور، پنهنجي پير مبارڪ کي زمين تي لڳاء، زمين کي لڳائڻ پير تنهنجو ڪم آ، زمين کي ڦاڙڻ الله پاڪ جو ڪم آ. حضرت اسماعيل عليه السلام جي قدمن واري جاء تان، پيرن واري جڳ تان پاڻي ڦوهارا ڪري ٻاهر نڪري پيو. هڪڙي هنڌ مون تقرير پئي ڪئي. اها ساڳي روايت مون ٻڌائي ته چٺي ٺڪاء اچي ڪيو. چيائين مولوي صاحب حديثن ۾ لکيل آ ته حضرت اسماعيل عليه السلام پير ڪونه هنيو هو، جبريل پر هنيو هو تڏهن زمين ڦاٽي هئي. ابا سمجهو ٿا نه؟ حديث ۾ اچي ٿو ته حضرت اسماعيل پير ڪونه چوريو هو، جبريل پر هنيو هو، نبيء کي ڪهڙي طاقت جو پاڻي ڪڍندو، جبريل پر هڻي زمين ڪڍي ڦاڙي وڌي، پاڻي نڪري پيو. مون چٺي پڙهي، مون چيو شڪر ٿيو جو ايترو ته مڃيو ٿي. هونء ته مڃيندا ئي ڪونه هو ته الله کان سوا ٻئي کي طاقت آهي ڪانه ڪا. اهو ته مڃين نه ته جبريل ته پاڻي ڪڍيو نه. جبريل الله ته ڪڍيو هو ته غير الله آهي اهو به. اڙي الله کان سوا معنيٰ غير الله جي طاقت تون به مڃين ٿو ته معنيٰ الله کان سوا جبريل کي طاقت آهي. اڙي چنڊا جي جبريل کي طاقت آ ته جبريل جن جي در جو غلام آ تن کي اڃا وڌيڪ طاقت آ. او منهنجا پيارا ڀاء عزيز! حضرت بي بي صاحبه جي ڊوڙڻ واري جاء خدا جي نشاني. ائين نه سائين؟ خدا تبارڪ و تعاليٰ فرمايو، ان جڳهه کي شعائر الله ۾ مون شامل ڪيو آ ۽ ومن يعظم شعائر الله جيڪو الله جي نشانين جي عزت ڪندو فانها من تقوي القلوب اهو متقي پرهيزگار ليکبو. پوء پٿر جي به تعظيم آ. خدا پاڪ جو قسم آ الله جي پيارن جي جنهن سان نسبت آ. قبر آ ته به اها الله جي شعائر الله ۾ شامل آ. جي درگاهه آ ته به اها شعائر الله ۾ شامل آ. الله جي ولي جي سمهڻ جي جاء آ. الله جي ولي جي گهمڻ جي جاء آ. الله جي ولي جي آرام جي جاء آ. جاٿي جاٿي خدا جي پيارن جا پير لڳندا سڀ شعائر الله ۾ شامل ان جايون. ان کي سڀني کي خدا تعاليٰ عزت ڏني آ. مان توکي قرآن پاڪ مان ثابت ڪري ڏيان. جنهن وقت ۾ حضرت ابراهيم ڪعبو ٺاهيو، الله سائين فرمايس ڪعبو ٺاهه، حاضر سائين. اسماعيل کي به شريڪ ڪر، حاضر سائين. اسماعيل به گڏ آ، حضرت ابراهيم عليه السلام به گڏ آ. ٻئي نبي سڳورا ڪعبة الله جي تعمير ۾ لڳي ويا. ايتري ديوار مٿي آئي جيترو هٿ پئي پهتو. هاڻي هٿ پهچڻ کان جڏهن ڪم مٿي ويو. ابراهيم عليه السلام عرض ڪيو، يا اله العالمين! مون وٽ ڏاڪڻ ڪانهي، مون وٽ ڪوازو ڪونهي، مون وٽ لڪڙو ڪونهي، مون وٽ اسٽول ڪونهي، مون وٽ رسي ڪانهي، حڪم ڪر ته مان ان جاء تي ڇت وجهانس، بند ڪيانس، پر جي اڃا مٿي ان کي هلائڻو آ ته مولا مان وٽ ڪا شيء ڪانهي، انتظام ڪري ڏي. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، پيارا ابراهيم! اها عمارت اڃا مٿي ويندي. مولا جي مٿي ويندي ته مٿي ڪيئن گارو پهچايان، سرون ڪيئن پهچايان، پٿر ڪيئن پهچايان؟ رب پاڪ هڪڙي پٿر کي حڪم فرمايو آ، او پٿر وڃ، منهنجي نبيء جي پيرن جي هيٺان وڃ، خدا جو نبي تنهنجي مٿان چڙهي بيهندو، توکي جاڏي نبي چوي تاڏي هلجان، پٿر کي چوي هن ڪنڊ ڏي وڃ ته پٿر هليو وڃي، پٿر کي چوي هن ڪنڊ ڏي وڃ ته پٿر هليو وڃي، نبي پٿر کي چوي مٿي ٿي ته پاڻهئي پاڻ مٿي هلندو وڃي، نبي سڳورو چويس هيٺ ٿي ته پاڻهئي پاڻ هيٺ هلندو اچي. لفٽ ڏٺي ٿي لفٽ، ڪڏهن ڪڏهن ڪراچي ويو هوندين، بجلي جو بٽڻ دٻاء ته پاڻهئي پيو پينگهو اچي وڃي. هائو نه سائين، پر انهي کي ڪنيڪشن آ، ان ۾ تار آ، ان ۾ بجلي آ. منهنجا دوست نه ڪا هتي ڪنيڪشن آ، نه ڪو فائونڊيشن آ، نه ڪو پاور آ، نه ڪو بجلي آ، نه ڪو تار آ، ڪا شيء ڪانهي ڪا. ائين پٿر پيو آ. خدا جي نبيء جي زبان ۾ پاور آ. الله تعاليٰ ابراهيم عليه السلام کي طاقت ڏئي ڇڏي آ. حضرت اسماعيل تغاري کڻي آيو آ، ننڍڙي قد جو آ. بابا تغاري وٺ پاڻ مٿي بيٺو آ. حضرت ابراهيم پٿر کي چيو هيٺ لهي آ ته پٿر هيٺ لهي آيو. تغاري ورتائين. پٿر مٿي وڃ ته پٿر پاڻهئي مٿي پيو وڃي. حيرت آ جهان کي ته هي پاڻهئي اچي وڃي ڪيئن ٿو پيو. ڪم تيار ٿيو، ڪعبو ٺهي ويو، ڇت لڳي وئي، سڄو ڪم تيار. الله تعاليٰ جل جلاله من والو جي درگاهه ۾ حضرت ابراهيم عرض ڪيو، ربنا تقبل منا انک انت السميع العليم او منهنجا مولا اسان جي اها محنت ڀلا قبول ڪر. اسان هي ٺاهيو آ، گارا گپون کنيون ته اسان قبول ڪر. رب پاڪ فرمايو، ابراهيم توهان جي اها محنت قبول. ڪڏهن درزي کان خميس سبرائي ٿي؟ خميس سبي ٺاهي تيار ته رکندو. بابا خميس تيار آ؟ ادا ها تيار آ. ڏيکار. واه واه. ڪالر به ڀلي، ڪف به ڀلا، بٽڻ به سٺا، ڪاڄ به ڀلا. هي فيشن رکيو ٿي ڏاڍو سٺو دل ۾ تير لڳو پيو آ. ابا هائو نه سائين. ڏاڍي سٺي آ. ڀلي ٺاهي ٿي وڻي ٿي پئي. هاڻي جڏهن وڻندئي توکي ته پوء توکي درزي چوندو بابا هاڻي ڀلا وارو ڪر سلائي ڏي. ائين نه سائين؟ مزدوري وٺندو يا نه؟ او منهنجا پيارا دوست الله تعالي کي عرض ڪيائين ربنا تقبل منا انک انت السميع العليم او منهنجا خالق اڪبر اسان جي محنت قبول ڪر تنهنجو ڪعبو ٺاهيو اٿم. الله تعالي فرمايو توهان جي محنت قبول آ مون کي منظور آ. ابراهيم عليه السلام چيو مولا جيڪڏهن منظور ٿي ته مون کي مزدوري ڏي. محنت ڪئي اٿم، قبول به ڪئي ٿي، هاڻي مزدوري کپي. رب پاڪ فرمايو، ڇا کپئي؟ گهر ته ڏيانء، مان رب پاڪ آهيان، اذا اراد شيئا ان يقول له ڪن فيڪون، مان رڳو ڪن چوندو آهيان ته فيڪون اها شيء پاڻهئي ٿي پوندي آهي. ڇا سون کپئي ته سون ڏيانء، چاندي کپئي ته چاندي ڏيانء، حڪومت کپئي ته حڪومت ڏيانء، پٽ کپنئي ته پٽ ڏيانء، جيڪا شيء گهرين سا توکي ڏيان. ابراهيم عليه السلام چيو ته منهنجا مولا هيڏو ڪم ڪيو اٿم، معمولي سوال ڪونه ڪندس، جيڏو تنهنجو ڪعبو شاندار آ، تيڏو منهنجو سوال به شاندار آ. الله تعاليٰ فرمايو سوال ڪر، عرض ٿو ڪري ربنا وابعث فيهم رسولا او منهنجا مولا ڪعبو تنهنجو آ، ٺاهيو مون آ، مزدوري مان کي اها ٿي کپي، ان ڪعبي کي آباد ڪرڻ وارو محمد ڪريم منهنجي اولاد منجهان موڪلجان. الله اڪبر يا رسول الله حق چار يار. ربنا وابعث فيهم رسولا منهنجي ۽ منهنجي اولاد مان جنهن مون سان گڏ ڪعبة الله جو ڪم ڪيو آ يعني حضرت اسماعيل عليه السلام ان جي خاندان مان اهو رسول پاڪ موڪلجان جيڪو ڪعبي کي ڪعبو اچي بڻائي. ڪعبي کي جيڪو عزت ۽ عظمت واري مقام تي پهچائي، ڪعبة الله جي حقيقي عزت کي اجاگر ڪري، ڪعبة الله جي حقيقي عظمت کي ظاهر ڪري ۽ واقعي خدا تعاليٰ دعا قبول ڪئي جو حضرت ابراهيم جي خاندان مان مصطفيٰ آيا. منهنجا پيارا دوست عزيز هاڻي ابراهيم جو به ڪم ٿي ويو عليه الصلوة والسلام ائين نه سائين ڪعبو به ٺهي ويو. سائين صوفي صاحب ڏسو ڪهڙو سهڻو مدرسو ٺهرايو آهي. دل پئي خوش ٿئي. اڳي هي ٺهرايائين، وري همٿ مردان مدد خدا وري هن پاسي ٺهرائين. هاڻي مان سمجهان ٿو اهي هريا هن، سڄو سڪرنڊ ڪندا مدرسو. دعا ڪيو ته الله تعالي هن شهر ۾ هن دارالعلوم کي اڃا به وڌيڪ ترقي عطا ڪري. اهل سنت جماعت جو معياري ديني درسگاهه آ. شابس آ ان حاجي سڳوري کي. الله تبارڪ و تعالي حاجي صاحب جي مال، ايمان، دين دنيا ۾ برڪتون نصيب ڪري جو مجاهد شخص آ جنهن هيڏي ساري محنت ڪئي آ. صوفي صاحب ان کي مجاهد مليو آ. مجاهدن کي مجاهد ملندا آهن. ائين نه سائين. دعا ڪيو ته خدا تعالي هن اهل سنت جا تمام جيڪي به ادارا آهن تن کي خدا ڪامياب فرمائي. صلوات بلند آواز سان پڙهندا رهو. پاڻي ڏيو سائين. ادا عرض ٻڌو، هاڻي هي عمارت ٺهي وئي نه مدرسي جي، ضرور هن ۾ ڪوازا ڪم آيا هوندا، ڦٽا ڪم آيا هوندا، لڪڙا ڪم آيا هوندا، هائو يا نه؟ ڪڏهن پاڻ ئي پاڻ ٺهي ويو ڪم. صلوات شريف بلند آواز سان. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. منهنجا دوستو عزيزو، ته جاء ٺاهڻ لاء، عمارت ٺاهڻ لاء ڦٽا کپن، لڪڙا کپن، رسا کپن، ائين نه سهي؟ ڀلا جڏهن جاء ٺهي تيار ٿي، هاڻ ته ڦٽو ته مان هڪڙو به ڪونه ٿو ڏسان. ڪاڏي ڪيو؟ ويا ڀانڊي جي حوالي، ڪم لٿو ڊکڻ وسريو، ائين نه سهي؟ يا اندر رکيا اٿو ٺاهي لئبرري ۾. ڳالهايو سن ٿا. ڦٽا ويا نه سي هيڏي هوڏي ويا، الائي ڪاڏي، يا سڙي ويندا يا ٽٽي ويندا يا اڏهي کائي ويندي، ائين نه سائين؟ ڪم لٿو جان ڇٽي، الله تعاليٰ جو بيت ٺهي ويو، ڪعبو تيار ٿي ويو، ابراهيم کي مزدوري ملي وئي، هاڻي ڪوازو هو پٿر. هائو نه سائين؟ انهي پٿر تي ابراهيم عليه السلام ڪوازي وارو ڪم پئي ورتو، ائين نه سائين؟ هاڻي ڪم تيار آ، پٿر روئي ڏنو. رب تعاليٰ فرمايو، پٿر ڇو ٿو روئين؟ عرض ڪيم، منهنجا مولا، جاء ٺهندي آ، ڪوازو اڇلجي ويندو آ، ڦٽا ٻاهر هليا ويندا آهن. ڪعبو تنهنجو ٺهي ويو، تنهنجي نبي مون تي پير رکيا، هاڻي مون کي ته اڇلائي ڇڏيندا، مان ته ياد ئي ڪونه هوندس. رب پاڪ فرمايو ته مان قدر وارو آهيان، گهٻراء نه، مان دنيا ۾ اعلان ٿو ڪري ڇڏيان، پنهنجي قرآن پاڪ ۾ فرمائي ٿو ڇڏيان، فاتخذوا من مقام ابراهيم مصليٰ، او حاجيو، حج تي وڃڻ وارؤ، ڪعبي جي زيارت ڪرڻ وارؤ، اهو ڪوازو ضايع ڪونه ويندو، اهو پٿر ضايع ڪونه ويندو، ان جاء تي ابراهيم بيٺو آ، ان جو نالو آ پٿر جو مقام ابراهيم، جيسيتائين ڪعبو آ ته مقام ابراهيم به موجود آ، خدا فرمائي ٿو ڪعبي جو به طواف ڪر، پڇاڙي ۾ مقام ابراهيم تي جهڪ سجدا ڪر ته ٻيڙا پار ڪيان. مقام اسم ظرف جو صيغو آ. ان جي معنيٰ آهي بيهڻ جي جاء. ابا ڇا آهي معنيٰ؟ حضرت ابراهيم پٿر تي بيٺو هو نه سائين، ته جٿي بيهبو آ اتي منڍي لڳندي آ يا پير؟ ڳالهائيندا هلو. بيهڻ واري جاء تي پير لڳندو آ نه، ته مقام ابراهيم پٿر تي ڇا لڳو هو؟ ابراهيم جا، حضرت ابراهيم عليه السلام جا پير لڳا. الله تعاليٰ قرآن پاڪ ۾ فرمائي ٿو، فاتخذوا من مقام ابراهيم مصليٰ، خدا تعاليٰ فرمائي ٿو جاٿي ابراهيم جا پير لڳا هن، ابراهيم جي پيرن واري جاء تي سجدو ڪر. ڪاٿي سجدو ڪر؟ ابراهيم جي پيرن واري جاء تي، مقام ابراهيم، ابراهيم جي بيهڻ واري جاء تي. بيهبو پيرن سان هي، پير لڳندا هن. خدا فرمائي ٿو، منهنجا نبي ته پيارا پر جاٿي نبيء جا پير لڳن اها جاء به پياري. جنهن جاء تي منهنجي نبيء جا قدم لڳن ان قدمن واري جاء تي جهان کي سجدا ڪرائيندو آهيان. اهو سجدو پير کي ناهي، اهو سجدو الله کي آ. پر خدا تبارڪ و تعاليٰ عزت هن جڳهه جي ڪئي آ، خدا تعاليٰ ان کي شعائر الله ۾ شامل ڪيو آ. ملان کي چئو انهي جڳهه تي سجدو نه ڪجان متان نڪاح ڀڄي پوي. فتوائون ڏيندا آهن نه شرڪ شرڪ ڙي شرڪ شرڪ. يڪدم فتويٰ اچي ويندي. هن کي عزت ۽ تعظيم جي خبر ئي ڪانهي ڪا. عبادت جداري آ، تعظيم جداري آ. عبادت خدا جي آ، تعظيم هر انهي شيء جي آ جنهن کي خدا تعاليٰ عزت ڏي. ڪپڙا ته ڪپڙن جهڙا، ابا هائو يا نه؟ ٿڪا ته ناهيو نه؟ نه سائين نه، ساڍا ٽي ڄڻا ٿا چون. سڀ ڪونه ٿا چون، ڪٿي ٿا چون؟ ٿڪا ته ناهيو نه؟ مس مس اڌ ڄڻن چيو آ. هاڻي ٻڌو ڳالهه، ڪپڙا ته ڪپڙن جهڙا، ائين نه سائين؟ پر الله تعاليٰ جي ذات بابرڪات قرآن ڪريم ۾ ارشاد فرمايو آ، سبحان الله. شعائر الله جو توکي مان خدا جي قرآن پاڪ مان دليل سمجهائيندو وڃان، ذرا تون پنهنجي دل دماغ ۾ ڳالهه ويهاريندو وڃجان. او منهنجا پيارا دوست، حضرت يوسف عليٰ نبينا عليه الصلوة والسلام مصر مان چولو لاٿو آ، ڀائرن جي حوالي ڪيو آ، منهنجي بابي کي ڏجو، منهنجو بابي جي حوالي ڪجو. منهنجا پيارا دوست، مصر ۽ ڪنعان جو علائقو اڍائي سئو ميل جو پنڌ آ. گهڻا سئو ميل؟ 125 ڪوهه. ابا هائو نه سهي، 125 ڪوهن جو مفاصلو. الله تبارڪ و تعاليٰ جل جلاله و من والاه جو قرآن ٿو فرمائي، فلما فصلت العير، جنهن وقت ۾ مصر جي شهر مان حضرت يوسف جا ڀائر يعقوب عليه السلام جا پٽ پهرياڻ کڻي قافلي کي ٻاهر ڪڍن ٿا پيا، ڪنعان جي شهر ۾ 250 ميل تي الله جو نبي دانهن ٿو ڪري، اني لاجد ريح يوسف لولا ان تفندون. او منهنجا ڀائٽيؤ، او منهنجا پوٽؤ، او منهنجون نونهرؤ، اڄ مون کي سهڻي يوسف عليه السلام جي پگهر جي خوشبو به ٿي اچي، متان مون کي چريو سمجهو. اڄ مون کي سهڻي يوسف جي پگهر جي خوشبو ٿي اچي. ڪاٿي ٿيو ڪوهيار، ڪاٿي ٿي هٿ کڻي. ڪاٿي مصر آ، ڪاٿي ڪنعان آ. 250 ميل جو مفاصلو آ. اتئون منهنجا پيارا رڳو ڳوٺ مان پهرياڻ نڪتو آ، خدا جي نبي کي خبر پئي آ. وري خود ڀائر ڀائٽيا سئوٽ ڇا پيا چون؟ انڪ لفي ضلالڪ القديم. تالله تفتأ تذڪر يوسف، هي تون ته خدا جو قسم آ روز روز يوسف کي ياد ڪري ڪري ختم ٿي ويندين. انڪ لفي ضلالڪ القديم، تون ته انهي پراڻي محبت ۾ ڦاٿو پيو آن، اها اڃا توکان محبت ڪانه وئي آ، الائي ڪاٿي يوسف آ چريو نه ٿي. الله جو نبي فرمائي ٿو، اني اعلم ما لا تعلمون، او طعنن هڻڻ وارؤ، او مون کي منع ڪرڻ وارؤ، مان الله جي فضل سان جيڪو ڄاڻان ٿو توهان کي ان جي خبر آهي ئي ڪانه ڪا. الله جو نبي جو ڪجهه ڄاڻندو آهي ان جي ٻئي کي ڪهڙي خبر. قصو مختصر، ٻه ڏهاڙا، پنج ڏهاڙا، اٺ ڏهاڙا، قافلو پهچي ويو. قافلو شهر ۾ داخل ٿيو. پٽ آيا، ان لاٿئون، پيٽي کوليئون، پهرياڻ پيٽي مان ڪڍيئون، پيء جي حوالي ڪيئون. قرآن ٿو فرمائي، فلما ان جاء البشير القاه علي وجهه فارتد بصيرا. رب پاڪ جو قرآن شاهد آ ته هو حضرت يوسف عليه السلام جو پهرياڻ يعقوب جي حوالي ڪيو ويو آ. سهڻي يعقوب عليه السلام وٺڻ سان پنهنجي اکين تي رکيو آ. اکين تي رکندو ويو آ، جيڪا نظر ختم ٿي وئي سا واپس موٽي آئي. فارتد بصيرا، انهي ٽائيم تي اکين سان ٿي ويو، روشن اکيون ٿي ويون ۽ ڏسڻ لڳڻ ويو. اهو ڇا هو؟ الله جي نبيء جي پهرياڻ جو ڪمال هو. ابا هائو يا نه؟ هي جيڪي ملان چوندا آهن ته جهڙا نبي تهڙا اسان، فرق رڳو ايترو آ ته اسان امتي هو نبي. هنن ڏي رڳو وحي ايندو، باقي ڳالهه مڙئي ساڳي آ. ملان جيڪڏهن تو واري ڳالهه ساڳي، نبيء واري ڳالهه ساڳي، ته خدا جي نبيء جي پهرياڻ جو ڪمال آ جو انڌا سڄا پيا ٿين. پوء وارو ڪر تون به پنهنجي گنجي ڪنهن کي ڌوئي ڏي ته ڀلا اکين تي رکي ته من انڌو سڄو ٿئي. ٿيندو؟ هن وارو پگهر سڄي اک تي رک ته رهندو نور به چٽ. ها اڳين اک جو روشن چٽ. ڇا ۾ نبي تو جهڙا آهن؟ ڪهڙي ڳالهه آ آغا؟ اڙي خدا جي نبيء جو ته پگهر ئي نرالو. هائو نه سائين. خدا جي نبيء جي جسم جو پهرياڻ اهو اسان جهڙو ناهي. جڏهن انهن جو ڪپڙو اسان جهڙو ناهي ته اسان ڪيئن نبين جهڙا ٿينداسين؟ او منهنجا پيارا دوست، هي ته قصو ڪهاڻي ڪونهي، عمر ماروي جو ڳالهه واقعو ڪونهي، ته خدا جو قرآن آ. متان چوين ته ڪي قصا هن ڪهاڻيون، نه، نص قطعي آ، رب پاڪ جي ذات بابرڪات صاف صاف ٻڌايو آ، هي خدا پاڪ جي نبين جي جسم جو ڪمال آ. اڙي خدا جي نبيء جي جسم کي ڪپڙو لڳي هو ڪپڙو ڪمال وارو. هي ته يوسف جي ڳالهه ٻڌئي، متان سڀاڻي ملو چوئي ته بابا اڳين نبين جي شريعت منسوخ آ. هي ائين چوندا اٿو، مان هن جا ٽڻ سڃاڻندو هان. هي ملهه ڏکيا آهن پر هن کي ملهه اهو ڀچندو جيڪو هن کي جاٺا سٺا ٺوڪيندو. ها سائين يوسف جو قصو ٻڌايائين نه. حضرت يوسف عليه السلام ڪو اسان جو نبي ته ڪونهي، اسان ته ڪلمو پڙهيو لا اله الا الله محمد رسول الله. انهن جو دين منسوخ ٿي ويو، شريعت پوري ٿي وئي، هاڻي اسان جي نبي سائين جو شريعت جو قانون آهي، اهي مڙئي پراڻيون ڳالهيون آهن. او چاچا کول بخاري شريف، کول مسلم شريف، حضرت بي بي ام سلمه رضي الله تعالٰي عنها منهنجي پياري حبيب پاڪ جي پياري گهر واري آ، مؤمنن جي ماء آ، حديث پاڪ ۾ واقعو موجود آ، سهڻي نبي پاڪ جو پهرياڻ بي بي صاحب وٽ هوندو هو. مديني پاڪ ۾ اعلان ڪرائي ڇڏيو هيائين، او مديني وارؤ جيڪڏهن ڪو توهان مان بيمار ٿئي ته ڊاڪٽر وٽ نه وڃي، حڪيم وٽ نه وڃي، مان وٽ اچجو مان توهان جو علاج ڪندس. ٽي بي وارو آ، سلهه وارو آ، بخار وارو آ، مٿي جي سور وارو آ، پيٽ جي سور وارو آ، ڪهڙي به بيماري وارو آ، بي بي صاحبه وٽ ايندا ها، ڇا ڪندي هئي بي بي صاحبه؟ پيٽي گهران کڻي ايندي هئي، ان پيٽيء کي کوليندي هئي، ان پيٽيء مان مصطفيٰ جو پهرياڻ ٻاهر ڪڍندي هئي. مصطفيٰ جي پهرياڻ جو هڪڙو پاسو پيالي ۾ پسائيندي هئي، اهو پاڻي نپوڙي بيمار کي پياريندي هئي ته بيمار چڱو ڀلو ٿي پوندو هو. سبحان الله الله اڪبر يا رسول الله حق چار. او منهنجا پيارا دوست عزيز! الله تعاليٰ جو قرآن ٿو فرمائي ومن يعظم شعائر الله فانها من تقوي القلوب جيڪو الله تعاليٰ جي نشانن جي تعظيم ڪندو قلب جو متقي ۽ پرهيزگار آ. الحمدلله اسان اهل سنت وارن جو مذهب آهي ئي تعظيم وارو. تعظيم وارو آهي نه سائين. اسين ولين جي تعظيم ڪندا آهيون ڇو؟ ولي جي دل ۾ الله جو اسم پاڪ آ. ائين نه سائين. خدا جو دوست آ، الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الله تعالي جو قرآن ٿو فرمائي ته خدا جي ولين کي ڪو خوف ناهي، نبي سائين فرمائن ٿا الا ان اولياء الله لا يموتون بل بل ينتقلون من دار الي دار اخري الله جا ولي مرندا ناهن، هڪڙو گهر ڇڏي ٻئي گهر ڏي ويندا آهن، حرم الله اجسادهم علي الارض ان تاڪل حتي الاڪفان الله جي ولين جو جسم ته قبر ڪانه کائيندي آ پر ولين جو ڪفن به سلامت هوندو آ. اري ولي ته سلامت، وليء جو جسم ته سلامت پر وليء جو ڪفن به سلامت، ڇا جي ڪري جو هن جي قلب ۾ خدا جو ذڪر آ، هن جي دل ۾ ڇا آهي؟ الله تعاليٰ جو فرمان آ، قدسي حديث آ، لا يسعني السماوات والارض، مون کي آسمان زمينون ڪونه ماپائيندا آهن، عرش ڪرسي مون کي ڪونه ماپائيندي آ، منهنجي جاء نه ڪو آسمانن ۾ نه ڪا زمينن ۾، الله تعاليٰ فرمائيندو آ، مان جيڪڏهن ماپندو آهيان، مون کي جيڪڏهن جڳهه ملندي آ ته عبد مؤمن، مؤمن ٻانهي جو قلب منهنجي جاء آ. مؤمن جي قلب ۾ مان هوندو آهيان، مؤمن جي ئي قلب ۾ منهنجي جاء هوندي آ. خدا جو قسم آ، اسين ولين جي ان جي ڪري تعظيم ڪندا آهيون جو هن الله کي ياد ڪيو، ڪير هن؟ چئو الله وارا. ڪير هن؟ الله وارا. الله وارا اسان کي هن پيارا. ائين نه سائين؟ جيڪي نه مڃن سي هن موڪارا. ابا هائو يا نه سائين؟ انهيء جي ڪري اسان کي پيارا هن جو هن الله وارا. الله وارا ٿيا تڏهن اسان کي ٿيا پيارا. پيار آهي ئي خدا جي ڪري پوء شرڪ ڇا جو آ؟ او منهنجا دوست ڀٽائي صاحب رحمة الله عليه ڪهڙو سهڻو فرمايو آ. ساري رات سبحان جاڳي جن ياد ڪيو. ڪنهن کي ياد ڪيون؟ ڏاڍي ته چئو يار. ساري رات سبحان جاڳي جن ياد ڪيو. انهن جي عبداللطيف چوي مٽيء به لڌو مان. پوء ڪوڙي ٿين قربان اچو آسڻ تن جي. واهه الله جا ولي. فرمائي ٿو ته خدا جي ولين الله کي ياد ڪيو، هنن جي قلب ۾ خدا جو ذڪر جاري ٿي ويو. جيئرا هن ته به جيئرا هن، جي گذاري ويا ته به جيئرا هن، هنن جون قبرون به سلامت هن. طعنا هڻندا هن طعنا، چي قبرن جا پوڄاري هن، قبرن کي ٿا سجدا ڪن، قبرن جي ٿا مٽي کائن. اڙي قبر کي ڪو ڪونه پوڄيندو آ. جيڪڏهن قبر جي پوڄا ڪرڻي هجي ها ته گهڻا ئي مقام هن. مينهون ٿيون چرن، ڍڳا ٿا چرن، ڊڀ ٿي ويا اٿن. هائو نه سائين. اهڙا ته مقام هن جو ويندي ڀؤ پيو ٿئي ته ڪير متان اندر ڪو ڀوت ٻوت نه ڪو هجي. ائين نه سائين. قبرستان ۾ رات گذاريندؤ؟ توهان مان ڪو رات جو قبرستان وڏي ۾ سمهي ته ٽڪو انعام ڏيانس. ابا سمهندو ڪير؟ هيانء ڦاٽي پوئي. ڪير منهنجا دوست مقام. اڙي ڊڄ پيو ٿئي، خوف پيو ٿئي. ليڪن الله جي ولين جون قبرون به ته مقام هن، اهي به ته قبرون هن. خدا پاڪ جو قسم آ ان جاء تي پهچ ته روح کي راحت پئي اچي، قلب کي سرور پيو اچي، قلب کي آرام پيو اچي. الله جي ولين جو شان آ. مان دوستن کي ٻڌائيندو آهيان ته مان پاڻ پڙهيو هو اخبار ۾ ته حضرت داتا گنج بخش رحمة الله عليه جو عرس هو، 1962 يا 63 جي ڳالهه آ، پوء رپورٽ آئي هئي اخبار ۾. گنج بخش رحمت الله عليه جي عرس پاڪ جي. ڪهڙو گنج بخش؟ گنج بخش فيض عالم مظهر نور خدا ناقصان را پير ڪامل ڪاملان را رهنما لاهور شريف وارو حضرت علي هجويري سڀئي چئو رحمت الله عليه وڏو ڪامل ولي الله آ. عرس ختم ٿيو، ختم گڏ ٿيا، سائين! هڪڙو ختم مان پڙهي آيو آهيان، اهو به سائين کي بخشو. نوٽ ڪيون، مولانا صوفي غلام حسين هڪ ختم آندو. سائين ٻه ختم منهنجا، بابا لکو مولانا عبدالرسول جا ٻه ختم. سائين منهنجا ٽي ختم، نوٽ ڪندا ويا. سائين هي ٽي ختم مولوي امام الدين صاحب جا، چار ختم غلام قادر جا، پنج ختم جان محمد جا، اٺ ختم فلاڻي جا، 13 سيپارا فلاڻي جا، 29 سيپارا فلاڻي جا، ائين لکندا ٽوٽل ڪندا ويا. ابا سمجهو ٿا الائي نه؟ اخبار جو تراشو ڪٽنگ مون وٽ موجود آ، مون رکي ڇڏي آ. منهنجا پيارا دوست جڏهن هيٺ ٽوٽل ٿيو ۽ ختم شريف جي دعا گهريون ته 75,000 ختم قرآن جا ٿيا. گهڻا ختم پاڪ جا سائين؟ 75,000 ختم قرآن پاڪ جا هڪڙي ڏينهن ۾ داتا گنج بخش جي روح کي بخشيا ويا. اڙي هي جيڪي چون ٿا ته ولي نبي اسان جهڙا، انهن کي چئو توهان کي 75,000 گاريون مليون هن ڪڏهن؟ ابا ٻڌايو ها 75,000 کي ته بجا به ڪونه مليا هوندا، خدا جي ولي کي 75,000 ختم مليا. دعويٰ ٿو ملو ڪري ته نبي اسان جهڙو آ، خدا پاڪ جو قسم آ خدا جو ولي جيڪا جتي پير ۾ پائي تنهن جو مٽ به ناهي. الله جي ولين جي وڏي عزت آ، ڇا جي ڪري ته هو الله جا ولي هن. هڪڙا ٿي ولي الله، ٻيا ٿي شعائر الله. ولي الله به تعظيم جا لائق ٿي ته شعائر الله به تعظيم جا لائق ٿي. ولي الله جي عبادت ڪانه ڪبي آ ليڪن تعظيم ڪبي آ، شعائر الله جي به تعظيم ڪبي آ. اسين اهل سنت وارا ان جي ڪري خدا جي ولين جي تعظيم ڪندا آهون، هنن جي دروازن تي ويندا آهون، هتي دعائون گهرندا آهون، وسيلا وٺندا آهون ۽ الله تبارڪ و تعاليٰ پنهنجي ولين جي وسيلي کي منظور فرمائيندو آهي. خدا جي ولي جي جنهن کي صحبت ملي تنهن جا ٻيڙا ئي پار. پنجاب جو هڪڙو بزرگ هو جنهن جو نالو هو حضرت خواجه شير محمد صاحب شرقپوري، سڀئي چئو رحمة الله عليه. انهي کي هڪڙي مولوي چيو، وهابي هو مولوي، چئي پير صاحب مين ني بڙي بڙي پير ديکي هين، يه سارا ڍونگ هي، ڪوئي پير نهين، يه بڙي بڙي پير مين ني نقشبندي ڀي ديکي، مين ني چشتي ڀي ديکي، مين ني سهروردي ڀي ديکي، مين ني قادري ڀي ديکي، بڙي بڙي دعويٰ ڪرني والي مين ني پير ديکي، ڪوئي پير وير نهين هي، ڪڇ ڀي نهين هي، ايسي ڍونگ هي. هاڻي پير جو جواب، پير صاحب چوڻ لڳا، او مولوي جي، تو ني بڙي بڙي پير ديکي، ليڪن تجهي ڪسي پير ني نهين ديکا. مولوي صاحب تو وڏا وڏا پير ڏٺا، تو برابر پير ڏٺا هوندا، پر توکي ڪنهن پير ڪونه ڏٺو آ، جيڪڏهن ڪو پير ڏسئي ها ته قسمت بدلجي وڃئي ها. پر چنڊا توکي ڪنهن پير ڏٺو ئي ڪونه ڪو، تو تي ڪنهن پير جي نظر ئي ڪانه پئي. ڪيميائي در نگاهه ڪاملان حق داشت هه، ديدن شان جلوه اڪسير احمر مي ڪند. الله تعاليٰ ولين جي نظر ۾ ڪيميا رکي آ، الله جو ولي جنهن تي نظر ڪندو آ تنهن جا ٻيڙا ئي پار ٿي ويندا آهن. اسان جي مرشد ڪريم جو هڪڙو مون کي واقعو ياد آيو آ. حضرت پير سائين روضي وارن جو دور آ. انهن جي زماني ۾ سندن خليفو هو خليفو محمد قاسم لغاري. ابا سمجهو ٿا الائي نه؟ خليفو محمد قاسم لغاري مٺي وارو. مٺي آهي ٽنڊي باگي جي ڀر ۾. هڪڙي مٺي ٿرپارڪر واري اها نه، ٻيو مٺي آهي هتي ويجهي ٽنڊي باگي جي ڀر ۾. پنگريو ۽ ٽنڊو باگو وچ تي آ مٺي. خليفو محمد قاسم جو سڳو ماسات هو خليفو نبي بخش لغاري. اهو مريد هو حضرت غوث العالمين جو معنيٰ ملتان شريف وارن بزرگن جو. خليفو محمد قاسم مريد هو پير سائين روضي واري جو. پوء پاڻ ۾ روز هنن جي چٽا ڀيٽي لڳي پئي هوندي هئي. خليفو قاسم چوندس، ادا نبي بخش، چي ادا سڻا، چي سڻاوان تيڪون ڪيا ميڏي پير دا هلي مريد ٿي، روضي ڌڻي دا هلي مريد ٿي. هو وري ڇا چوندو هو، ادا تيڪون تيڏا پير، ميڪون ميڏا پير، تون ڀلي پير صاحب دا مريد ٿي، ميڏا پير ملتان والا هي. ابا سڀ ڪنهن کي پنهنجو پير وڻندو آهي نه سائين، ۽ وڻڻ کپي. خدا جو قسم آ پنهنجي پير سان ايتري محبت ڪر جو سڄي جهان مان ٻئي سان محبت ڪنهن سان هجي ئي ڪانه. جيڪو جنهن جو مريد آ پنهنجي پير سان محبت رکي. خليفي صاحب کي هيڪر به چيائين، ٻيهر به چيائين، وري ڇهين مهيني کان پوء چيائين، سال کان پوء چيائين، پر مڃي ئي ڪونه پيو. هو درگاهه تي هليو وڃي، هو وري. شان جلوه اڪسير احمر مي ڪند. الله تعاليٰ ولين جي نظر ۾ ڪيميا رکي آ. الله جو ولي جنهن تي نظر ڪندو آ تنهن جا ٻيڙا ئي پار ٿي ويندا آهن. اسان جي مرشد ڪريم جو هڪڙو مون کي واقعو ياد آيو آ. حضرت پير سائين روضي وارن جو دور آ. انهن جي زماني ۾ سندن خليفو هو خليفو محمد قاسم لغاري. ابا سمجهو ٿا الائي نه؟ خليفو محمد قاسم لغاري مٺي وارو. مٺي آهي ٽنڊي باگي جي ڀر ۾. هڪڙي مٺي ٿرپارڪر واري اها نه، ٻيو مٺي آهي هتي ويجهي ٽنڊي باگي جي ڀر ۾. پنگريو ۽ ٽنڊو باگو وچ تي آهي مٺي. خليفو محمد قاسم جو سڳو ماسات هو خليفو نبي بخش لغاري. اهو مريد هو حضرت غوث العالمين جو، معنيٰ ملتان شريف وارن بزرگن جو. خليفو محمد قاسم مريد هو پير سائين روضي واري جو. پوء پاڻ ۾ روز هنن جي چٽا ڀيٽي لڳي پئي هوندي هئي. خليفو قاسم چوندوس ادا نبي بخش، چي ادا سڻا، چي سڻاوان تيڪون ڪيا ميڏي پير دا هلي مريد ٿي، روضي ڌڻي دا هلي مريد ٿي. هو وري ڇا چوندو هو، ادا تيڪون تيڏا پير، ميڪون ميڏا پير، تون ڀلي پير صاحب دا مريد ٿي، ميڏا پير ملتان والا هي. ابا سڀ ڪنهن کي پنهنجو پير وڻندو آهي نه سائين، ۽ وڻڻ کپي. خدا جو قسم آ پنهنجي پير سان ايتري محبت ڪر جو سڄي جهان مان ٻئي سان محبت ڪنهن سان هجي ئي ڪانه. جيڪو جنهن جو مريد آ پنهنجي پير سان محبت رکي. خليفي صاحب کي هيڪر به چيائين، ٻيهر به چيائين، وري ڇهين مهيني کان پوء چيائين، سال کان پوء چيائين، پر مڃي ئي ڪونه پيو. هو درگاهه تي هليو وڃي، هو وري ملتان شريف هليو وڃي. هڪڙي ڏهاڙي ٻئي ڳوٺان نڪتا. خليفو محمد قاسم هليو ويو درگاهه شريف تي ۽ خليفو نبي بخش هليو ويو ملتان شريف. ان زماني ۾ جيڪو ملتان شريف جو سجاده نشين هو، انهي کي وڃي خليفي صاحب عرض ڪيو، قبلا! ابا سمجهو ٿا؟ قبلا مان توهان جو مريد آهيان، ابن ڏاڏن کان توهان جو مريد آهيان، مهرباني ٿئي مون کي فيض ملي، پنڌ ڪري ڪري جتي گسي وئي آ. پنڌ ڪري ڪري منهنجا پير کسي ويا، ڪيترا سال ٿيا جهڙو آهيان تهڙو آهيان، ڪا دعا ڪيو، ڪو فيض ڏيو، ڪا ونڊ ڏيو ته ڪا مون ۾ ڪرامت پيدا ٿئي. پير صاحب فرمايس، بابا نبي بخش، مان فيض ته توکي گهڻو ڏيان پر تو ۾ ٿانء آهي ئي ڪونه. ٿانء هجي ته ڏيانء، ٿانء نه هوندو ته پوء توکي ڪاٿئون فيض ڏيندس. ٿانء هجئي ها ته فيض ڏيانء ها، پر تو وٽ ٿانء ڪونهي ڪو، تنهنجي ڪري توکي ڪهڙو فيض ڏيان. ڏاڍو دل ۾ ڏک ٿيس. ٿانء سمجهو ٿا؟ ڪجهه اسان جا دوست ويٺا آهن، ٿانء نه سمجهندا هوندا. برتن، تمهاري پاس برتن نهين، مين روحاني فيض ديني ڪي ليي تجهي تيار هون، ليڪن تيري پاس وو روحاني فيض ليني والا برتن نهين. اگر تيري پاس برتن هو تو مين تجهي فيض ديني ڪي ليي تيار هون. ابا سمجهو ٿا نه؟ هائو ڪو پوء توهان جي مرضي. عام ڪري هائو جو به رواج ٿي ويو آهي. هڪڙو سبحان الله جو رواج، ٻيو هائو جو رواج. هڪڙي مولوي صاحب تقرير ڪئي چي ڪربلا جي ميدان ۾ حضرت امام حسين عالي مقام کي ڏاڍا ڌڪ لڳا، زخمي ٿي پيو، شهيد ٿي پيو. ماڻهو ٻڌڻ چيو ته سبحان الله. ابا ڇا چيائين؟ سبحان الله. خوش ٿيو ڏاڍو ويچارو. ڪڏهن ڪڏهن مڙئي اد تي به ماڻهو ڌڪو هڻندا آهن کڻي. تڏهن ٿو گهڙي گهڙي پڇانو ته سمجهو ٿا الائي نه. هاء هاء او منهنجا پيارا ڀاء مسلمان عزيز دوست، جنهن وقت ۾ خليفي صاحب کي پير صاحب ائين چيو، ڇا چيائينس ته تو وٽ ٿانء ڪونهي، ڏاڍو ڏک ٿيو، موٽي آيو ته پنڌ به ڏاڍا ڪيم، ٿانء به ڪونهي، پوء پير ڇا جو ڪيان؟ موٽي آيو ڳوٺ، پر ڳوٺ ننڊ ڪانه آئي. دل ۾ چيائين ته قاسم مون کي چوندو هو ته منهنجي پير جو هلي مريد ٿي، ڀلا اهو به ته پير ڏسي اچان. وري ڳوٺان روانو ٿيو آ، درگاهه شريف تي پهتو آ. پير صاحب اندر ويٺا هن، قاسم فقير ٻاهر در تي ويٺو آ. ٻئي پاڻ ۾ مليا. قاسم ڏاڍو خوش ٿيو ته اڄ نبي بخش آيو آ. هيترا ڏهاڙا انڪار پئي ڪيائين، مس مس آيو آ. فوراً هن کي ٻانهن کان ورتائين، حوال به ڪونه ورتائينس. جلدي جلدي اندر پير سائين روضي وارن وٽ وٺي ويو. حضرت روضي ڌڻي پنهنجي وقت جو غوث آ، غوث زمان آهي، غوث دور آهي، ان جي روبرو جنهن وقت ۾ وٺي ٿو وڃي ته ڀلا پير سائين روضي وارا محمد راشد رحمة الله عليه ڏسي فرمائن ٿا، او خليفا نبي بخش لغاري! مهمان ٿانو ٻڌي ڪونه ايندو آ، ان کي ماني به کارائبي آ، ان کي ٿانو به ڏبا آهن. الله اڪبر يا رسول الله يا غوث اعظم. ڇا فرمايائون ابا، ڇا فرمايائون ته مهمان ڳوٺون ايندو آ ته ٿانو کڻي ڪونه ايندو آ، مهمان ايندو آ ته ميزبان ٿانو به ڏيندو آ، ماني به کارائيندو آ. اسان وٽ تنهنجو ٿانو به آ، اسان وٽ تنهنجو طعام به آهي. دل سان ڳالهه لڳي نه سائين. ڪاٿي ملتان شريف آ، ڪاٿي خيرپور آ. الله جي ولي جي نظر ته نهار، خدا جو ولي پنهنجي ڪامل مريد سان گڏ هوندو آ. اڙي جنهن جي قسمت جاٿي لکيل هوندي آ، ان کي فيض اتي ضرور ملندو آ. ان جو مقدر ان جڳهه تي هوندو آ. ائين ڪونه هو ته ڪو ملتان ۾ فيض ڪونه هو، اتي به فيض هو پر نصيب هن جو هتڙي لکيل هو. جنهن جو جاٿي نصيب هوندو آ، ان کي اها جاء تي ملندي آ. ابا مان شاهپور مون آيو هان، ٿانو ٻڌي آيو هان ڇا؟ هڪڙن کي خدا ٿانو ڏنا اٿو ڪلهي تي تئو ۽ دانگي ساڻ. ابا ها نه اهو به قسمت جو تو چڪر هو، قسمت جو چڪر آهي نه سائين. اڙي جيڪي رسول الله جو شان ڳائن تن کي سهڻن سهڻن طعامن ۾ ماني ملي. آهو نه سائين، ماڻهو هٿ ڌورائن، عزت ڪن. ۽ جيڪي محبوب جا گستاخ سي تئو دانگي ساڻ، ڪنو به ساڻ. ابا هائو نه سائين، ويل ۾ ويچارڙا. ٻي ڳالهه، اسان سهڻي نبي پاڪ جي تعظيم ڪيون، ولين جي تعظيم ڪيون، عزت ڪيون، الله تعاليٰ جي فضل سان ان ولين جي صدقي سهڻا بسترا ملن، سهڻا آرام گاهون جايون ملن، بسترن تي ويهون، بسترن تي چڙهي ويهون، ائين نه سائين؟ ڏاڍا طول وهاڻا تي ڪڏهن ويٺا آهون. او منهنجا دوست فرق ته نهارجان، جيڪي شان ڳائن اهي بسترن جي مٿان، جيڪي گستاخ وري انهن جي مٿان بسترا. آهي نه سائين؟ اسين بسترن جي مٿان چڙهي ويهي الله جي حبيب جو شان ڳايون ۽ بي ادب گستاخن تي ڏس 24 ڪلاڪ اها ڳٺڙي گناهن جي کنيون وتن پاڻ سان. فرق آهي يا ناهي؟ اپنا کاتي هين اپنا. مسلمان ڪو به دعوت ڪندن نه، ڀلي کائو، اسان مسلمان نهين ڀائي هم اپنا کاتي هين. الائي ڪيا اپنا کاتي هين؟ اپني چيزين تو بهت هين، پتا نهين ڪون سي اپني چيز کاتي هين. هم اپنا کاتي هين. سڄو جهان کائي الله جو. ابا ڪنهن جو کائيندا آهو توهان؟ الله تعالي فرمائي ٿو ما من دابة في الارض الا علي الله رزقها. رب ٿو چئي سڄي جهان کي مان روزي ڏيندو آهيان، پر هي همراهه ڇا چون هم خدا ڪا نهين کاتي هم اپنا کاتي هين. مشرڪ آهن يا نه آهن؟ ڳالهايو ڳالهايو بابا، پڪا مشرڪ چئبا نه. اڙي سڄو جهان، ڪتا به الله جي روزي کائن، جهنگل جا جانور به الله جي روزي کائن، هي وري اپڻو کائيندا وتن. خدا جب دين ليتا هي حماقت آ هي جاتي هي. دعا ڪيو ته خدا تعاليٰ شل دين نه کسي، خدا تبارڪ و تعاليٰ شل ايمان نصيب فرمائي. چئو آمين. ته منهنجا دوست مان عرض پئي ڪيو ته الله جي ولين کي اولياء الله جي جيڪا تعظيم ڪئي ٿي وڃي ان جي ڪري جو اولياء الله انهن جي تعظيم تعظيم ۾ شمار آ، عبادت ۾ شمار ناهي. عبادت ٻي شيء آ، تعظيم ٻي شيء آ. خدا جو قسم آ خدا جي ولي جي نظر ٻيڙا پار ڪندي. هائو يا نه؟ نگاه ولي ۾ يه تاثير ديکي. بدلتي هزارون ڪي تقدير ديکي. الله جي ولي جي نظر ٿيندي آ ته تقدير بدلجي ويندي آ. ابا هائو يا نه؟ الله جو ولي تقدير بدلائيندو آ نه سائين. هڪڙو مشهور واقعو توکي ٻڌايان، صلوات بلند آواز سان پڙهندا رهو. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. حضرت مولانا جلال الدين رومي. मौलाना थका हो? अध खां हाणे वरी घणा उथणु शुरू थी आयो। साईं पासो कयमि, ॾिस त राॼ निकिरी वियो ॿाहिरि पाणी। मां ॻाल्हायां थो, मूंखे अञा कान थी लॻे, तव्हां वेठनि खे ख़ुश्की चढ़ी वई आहे। अदा मौलाना जलालुद्दीन रूमी, कहिड़ो मौलाना साईं? आरिफ रूमी, कुब्बतुल इस्लाम। मौलवी साहब जो इंतकाल जंहिं ॾिहाड़े थियो, जनाज़ो खणी निकिता त मुसलमान हा, पर लखनि जे तादाद में यहूदी मजूसी नसारा रोईंदा पिया हलनि। माण्हुनि पुछियो, अड़े तव्हां छो था रोओ? यहूदी हो, नसारो, मजूसी हो, हे असांजो आलिम हो। चवण लॻा, हाओ मुसलमान हो, तव्हांजो आलिम हो, पर इहो रूमी हिकिड़ो थियो आहे, वरी ॿियो को न थींदो। मौलाना जामी फरमायो आहे, इन्ननी अबसरतु फिन रसूल फी यदैहिल मसनवी वहुव यकूल। हज़रत मौलाना अब्दुर्रहमान जामी फरमाइनि था त मूं राति जो रसूलुल्लाह खे ख़्वाब में ॾिठो, हुज़ूर करीम जे हथ में मसनवी आहे, मोहम्मद करीम फरमाए रहियो। हुज़ूर ते कूड़ हणंदो अब्दुर्रहमान जामी? अब आप ॿुधायो, तव्हां बि मूं मां फाथा हो, मां तव्हां मां फाथो आहियाँ, कोन फाथा हो? वर्दी नथा ॾियो, मूंखे लुत्फ़ अचे ई कोन थो। अब्दुर्रहमान जामी थो चए त मूं रसूलुल्लाह खे ख़्वाब में ॾिठो, हुज़ूर जे हथ में मसनवी हुई ऐं हुज़ूर चवनि पिया, सुन्निफ़ कुतुबुन कसीरुल मानवी लैस फीहा कल किताबे मसनवी। मौलाना अब्दुर्रहमान फरमाइनि था पिया त हुज़ूर फरमाइनि पिया, नबी पाक फरमाइनि पिया त घणा ई तसवुफ़ जा किताब ठहिया, घणा ई मानवी किताब लिखिया विया, पर रूमीअ जहिड़ी जामी, रूमीअ जहिड़ी मसनवी कंहिं लिखी कान्हे का। हे कंहिंजी ॻाल्हि आहे? मौलाना अब्दुर्रहमान जामी थो चवे त मां रसूलुल्लाह खे ॾिठो, ईअं पिया चवनि। अॻिते ॿुधो, मंच गोयम वस्फ़ आली जनाब नेस्त पैगंबर वले दारद किताब। मौलाना साईं फरमाइनि था पिया त मां रूमीअ जी कहिड़ी तारीफ़ कयां, बसि एतिरो तव्हांखे चवां त पैगंबर नाहे, बाक़ी साहिब किताब ज़रूरु आहे, किताब जो मालिक आहे। माना हुन वटि मसनवी आहे, मसनवी मौलवी मानवी हस्त कुरान दर ज़ुबाने पहलवी। फरमान था त मुंहिंजो अक़ीदो इहो आहे त हीअ मसनवी नाहे, बल्कि फ़ारसी ज़ुबान में कुरान जो शरह आहे, फ़ारसी ज़ुबान में कुरान जी तशरीह आहे, कुरान पाक जो तफ़सीर आहे इन में। हाणे उन जामीअ जो तोखे, रूमीअ जो तोखे हिकिड़ो वाक़ियो ॿुधायां। मदरसे में वेठो आहे असांजे मौलाना सूफ़ी साहब वांगुरु वॾा वॾा शागिर्द, फ़लसफ़े वारा, मंतिक वारा, उसूल वारा, तफ़सीर वारा, हदीस वारा पढ़ाए थो वेठो। आलिम दीन आहे, वॾो आलिम आहे, अबो आलिम, ॾाॾो आलिम, पड़ॾाॾो आलिम, ख़ानदानी जद्दी आलिम हो, पढ़ाए वेठो। शागिर्द ॿाहिरां फिरिया वेठा अथसि। हिकिड़ो फ़क़ीर आयो, फ़क़ीर केरु आयो साईं? ॾाढे चओ, ॾाढे फ़क़ीर आयो, कपड़ा फाटा पिया आहिनि। रुब अशअस व अग़बर मतरूदन अनिल बाब लौ अक़सम अलल्लाह लबर्राहू। मुंहिंजो प्यारो हबीब फरमाए थो पियो, अहिड़ा बि अल्लाह जा बाना आहिनि, कपड़ा फाटल, वार हुननि जा टिड़ियल पखड़ियल, सादा सूदा आहिनि, माण्हुनि खे पंहिंजे दरनि तां परे करे छॾींदा, पर अल्लाह खे एॾा प्यारा आहिनि जे दुआ घुरी चवनि, मौला सिज न उभार त सिज रब कोन उभारींदो, मौला अॼु सिज खे ओलाहूं भार त ओलाहूं सिज उभारींदो। रब करीम पंहिंजनि प्यारनि जी दुआ रद्द कोन कंदो आहे, पंहिंजो कानून बदिलींदो आहे, पर वलीअ जी ॻाल्हि ख़ुदा कोन मोटाईंदो। फ़क़ीर आयो, मौलवी साहब जे भर में अची वेठो। मौलवी साहब जे टेढी अख सां निहारियुसि, नफ़रत सां निहारियुसि, नफ़रत सां। असांजो उस्ताद अल्लाह साईं हुनखे ग़रीक़ रहमत फरमाए, फ़क़ीर दरवेश उस्ताद हो, चवंदो हो, अबा मौलवी मुसलमान थियो माना हाथी हिलाल थियो। अबा सम्झो था न साईं, उस्ताद साईं जा लफ़्ज़ सादा लफ़्ज़ हा, फरमाईंदा बा रुगो मौलवी न मुस्लमान थी पियो, माना हाथी हिलाल थी पियो। गुरूर आहे न साईं, इल्म आहे, तकब्बुर आहे, वॾाई आहे, मौलवी आहियां। दुआ कर छॾ ख़ुदा ताला असांजे मौलवियुनि खे फ़क़ीर बनाए, दरवेश बनाए। आलम जे करे फ़क़ीर थी पर त ॿेड़ा ई पार आहिनि। ऐं मुंहिंजा प्यारा दोस्त अज़ीज़ मुसलमान भाउ, मौलाना साहब रहमतुल्लाह ताला अलैह नफ़रत सां निहारनि था पिया त हीउ केरु आहे जेको असांखे हिन जॻह ते परेशान करण आयो आहे। सबक़ पढ़ाइण जे टाइम ते उथे त सुठो आहे, पर चुप करे वेठो रहियो फ़क़ीर। मौलवी साहिबु पढ़ाईंदो रहियो, पढ़ाईंदो रहियो। नेठि फ़क़ीर चयो, मौलाना ई चीस्त ॻाल्हाई। मौलवी साहिब खे चई, मौलवी साहिबु ही छा आहे, हे छा थो पढ़ाई? मौलाना साहिब फरमाइनि था, ई कालेस्त तू न में दानी। ओ चरिया, हे असांजो इल्म आहे, असांजी ॻाल्हि ॿोल आहे, असांजो किताब आहे, तंहिंजी तोखे ख़बर आहे ई कान, बसि कर। ई कालेस्त काल काल, हीअ असांजी ॻाल्हि ॿोल आहे, तोखे कहिड़ी ख़बर आहे, चुप कर वेह। फ़क़ीर खणी बसि कई। मौलवी साहिब शागिर्दनि खे सबक़ पढ़ायो, हुजरे ॾे उथी अंदरि घर ॾे वियो। मौलवी साहिब जो कुतुब खानो आहे, किताब आहिनि कलमी कलमी, प्रेस त हुई कान का, ढेर किताबनि जो लॻो पियो आहे, मस्जिद में पिया आहिनि। साम्हूं दह दरो आहे, पाणीअ जो तलाउ आहे। मौलवी साहिब हलियो वियो पंहिंजे हुजरे में, शागिर्द हलिया विया कमकार सां। उन फ़क़ीर छा कयो, किताबनि जी भरी ॿधी खणी पाणीअ में उछलायईं, समूरे जा समूरा किताब। शागिर्दनि ॾिठो, भेण साईं वारा किताब त सभु लुड़ी विया, कलमी किताब साईं आया। भॼंदा विया, वरी उस्ताद खे ॿुधायूं, साईं हुन दरवेश त तुम्हारा किताब ॿोड़े छॾिया, लोढ़े छॾिया। मौलवी साहिबु पहिरियों उघाड़ो मथे उघाड़ो भॼंदो आयो। फ़क़ीर खे चई, छा कई, कहर कई, मुंहिंजी त कमाई कूच करे छॾियई, अबनि जा किताब, ॾाॾनि जा किताब, सदनि जा किताब बर्बाद करे छॾियई। मौलवी साहिब चई, मौलवी साहिब जॾहिं रड़ियूं दाहूं घणियूं वठी वियो त फ़क़ीर थो चए, चुप कर, किताब कॾहिं थो जाए, कॾहिं थो जाए। मौलवी साहिब टिकनि ते तरक़ी बीह रहियो। फ़क़ीर उछलाया हा तलाव जे हिन कुंड खां, पर कढण जे लाइ वरी हुन कुंड ॾे हलियो वियो। ॿाह अंदरि विझे त पाणीअ में, ॿाह ॿाहिरि कढे त पाणी पियो टिमे, पर जॾहिं किताब ॿाहिरि कढई, धक जो हणे त किताब मां मिटी पई उॾामे। हिकिड़ो किताब कढी ॾिनई, ॿियो किताब कढी ॾिनई, टियों किताब कढी ॾिनई, सॼो किताबनि जो ख़ज़ानो ॿाहिरि कढी रखियईं। जंहिं महिल सभु किताब ॿाहिरि निकिरी आया, पाणीअ मां सलामत निकिरी आया, त मौलाना साहिब हैरान थी पुछेसि थो, ई चीस्त ही छा आहे? वारो अची वियो न सियाणे, ई चीस्त ही छा आहे? मौलाना साहिब खे फ़क़ीर थो चवे, ई हालेस्त तू न में दानी, हे असां फ़क़ीरनि जो हाल आहे जंहिंजी तोखे मुला ख़बर आहे ई कान का। कदमनि ते किरी पियो, ख़ुदा जे वास्ते मुरीद बणाए। मौलाना साहिब मुरीद थियण जे लाइ तयारु थियो। उन बुज़ुर्ग जो नालो हो शम्स तबरेज़ रहमतुल्लाह ताला अलैह। मौलाना साहिब खे जंहिं महिल पीर मिलियो त महिल थो चवे, सद किताबो सद वरक दरनार कुन, रूए दिल रा जान बे दिलदार कुन। ओ मौलाना रूमी जेको मौलवी हो, हाणे मस्त थी वियो आहे, चवे थो सवे किताब फिटा करे छॾिजां, इहे सवे दफ़्तर हिकिड़ी जाइ ते रखी छॾिजां, इन्हनि दफ़्तरनि मां कुझु कोन थींदी, रुगो दिलि खे यार ॾे कर त ॿेड़ा पार थी वञनि। अॻिते अॻिते, काल रा बगुज़ार मर्दे हाल शो, और पेश मर्दे कामिले पायमाल शो। फरमाए थो मौलाना रूमी, त काल छॾे ॾे, इहे ॻाल्हियूं ॿोलियूं छॾे ॾे, ॻाल्हियुनि मां कुझु कोन थींदी, हाल वठि, कंहिं हाल वारे जो पासो वठि त तुंहिंजा ॿेड़ा पार थी वञनि। ओ मुंहिंजा प्यारा दोस्त, सिख रमज़ वजूद विञावण दी, नहीं हाजत पढ़ण पढ़ावण दी। अल्लाह जा वली ॾस ॾेई विया थी, ख़ुदा जे वलियुनि वजूद विञाइण सेखारियो आहे, उन ख़ुदा जे वलियुनि वटि वेंदो वञ ॿेड़ा पार। अॻिते मौलाना रूमी फरमाइनि था, मौलवी हरगिज़ न शुद मौला रूम, ता ग़ुलामे शम्स तबरेज़ी न शुद। फरमाइनि था, अॻे मां रुगो मौलवी रूमी हुयुसि, मौलवी जलालुद्दीन हुयुसि, पर जंहिं वक़्त में मां शम्स तबरेज़ जो मुरीद थियो आहियां त मौलाना रूम थी वियो आहियां। छा थियो? मौलाए रूम बणिजी वियो आहियाँ। अॻे हुउसि ख़ाली मौलवी, पर वलीअ जो हथु लॻो त मौलाना रूम थी वियो आहियाँ। ख़ुदा जो कसम आहे, उहो मौलाना रूम जो अॼु बि फ़लसफ़ो मौजूदु आहे, उनजी तसवुफ़ अॼु बि मौजूदु आहे, उनजी मसनवी अॼु बि मौजूदु आहे, हुनजी तालीम अॼु बि मौजूदु आहे। पर मौलवी त अॻे बि हुयो, पर हुनखे कामिल पीर मिलियो त हुनजा ॿेड़ा पार थी विया। दुआ कर शर अलाह ताला तोखे असांखे बि कामिल नसीब फरमाए, जंहिंखे कामिल मिलियो तव्हांजा ॿेड़ा पार। अलाह से तव्हांजी हाज़िरी क़बूल फरमाए, तव्हांजे सदके ख़ुदा मुंहिंजी बि हाज़िरी क़बूल फरमाए। अलाह ताला हिन मस्जिद खे आबाद फरमाए, ख़ुदा तबारक व तआला हिन दीनी दरसगाह खे ता क़यामत देरि ते आबाद साद फरमाए। जेके दोस्त अहबाब हिते आया आहिनि, ख़ुदा सभिनि जा ॿेड़ा पार फरमाए।